کیویں دا گودا سئیں؟ ناراض تھی ٻیٹھو کیا اڄ سئیں؟ آیا۔ میں کہ متاں سئیں ناراض تھی، وال چٹے تھی ٻیٹھن اڄ سئیں او۔ وال چٹے تھی ڳئے نا، نا سئیں۔ ہاں؟ ٻڈھیپے آ ڳئے، گودے دی ہݨ شادی دا سوچے نوں، وال چٹے تھی ڳئے۔ ہاں، او ݙے، فل چٹے بگے چپ تھی ڳئے۔ اللہ معاف کرے، توبہ جائے۔ گودا میں ݙا دے، ہݨ میری شادی کرو، نہ ویندا وی چٹا سر تھی ڳئے وی۔ السلام علیکم، میں محمد پرویز، یوٹیوب چینل، جیویں کہ تساں ݙیہدے ہو ساݙا راجن پور منڈا۔ تے اساں اڄ اپݨی دکان تے آ ڳئے ہوں تے سویلے سویلے صبح بخیر تے 10 the time تھی ڳئے تے دکان تے آ ڳئے ہوں تے اساں اپݨا رات پلائے سے پنچر والا دکان دے اڳوں فرنٹ تے، تے کم کار واسطے تے گرمی ہے، ایں وجہ واسطے پنچر والی دکان پلائے سے تے اساں مارکیٹ وچ اپݨی۔ اے ݙیکھو ساݙا سیٹ اپ، ٹھیک ہے نا سئیں؟ اے ساݙی دکان ہے، اے اندر ݙیکھو ساݙا اتنا سسٹم بݨا ݙتے، ہک اساں پاݨ دی جاہ تے ساݙا ہی سارا کجھ سامان کھنڈا ݙتے، سوئچاں مچاں تے یہ وہ، دو دا ماحول وی آئی پی کر ݙتے۔ تے اساں اے ݙیکھو ہݨ ٻاہروں نکلدے پیوں تے ٻاہر ماشاءاللہ صفائی ستھرائی، جھاڑو شاڑو اوکے کر ݙتے۔ تے اے ݙیکھو خوبصورتی ماشاءاللہ، اڄ ݙاہواں روزہ ہے رمضان شریف دا۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہو، فٹ ہو؟ اے اساں پنچریں دکان وغیرہ لا کے دی۔ اے بانس وغیرہ کٹھے کر تے ہک جا تے چا رکھن۔ السلام علیکم دوستو، اساں ٹائم ہوئی ڳئے نماز پڑھدے، مغرب دی نماز پڑھ کے انشاءاللہ اپݨی دکان تے ویسوں۔ ماشاءاللہ پچھوں قرآن مجید تلاوت سݨو، کیویں خوبصورت پڑھدا۔ اے مسجد ہے۔ ماشاءاللہ، ٻہوں اچھی آواز ہے قرآن مجید دی نماز، قرآن مجید تلاوت کرݨا ٻیٹھا۔ تے اساں سنتاں ہی ٹائم ادا کیتے، فرض ادا کرݨے پیوں۔ سب خوبصورت لڳی آواز قرآن مجید دی تلاوت سݨݨ دی، تے اساں تلاوت سݨ قرآن مجید۔ ماشاءاللہ، اساں مسجد وچ نماز پڑھے سے، نماز پڑھ کے اساں ایزی تھی ڳئے۔ انشاءاللہ، اے ݙیکھو روزے دار ہن۔ ایسے ٻاہروں قرآن مجید تلاوت تھی پئی۔ اچھی تھی۔ دوستو، اساں ہݨ اپݨے میݙے پیارے دوست عمران خان کنے، تے اڄ اساں تہاکوں عمران خان بھرا ݙکھیندے پیوں۔ اے ٹال لئی پئے عمران، اساں اے ݙیکھ ویندے پیوں۔ ݙے حال عمران خان، ٹھیک ہو، فٹ ہو؟ خیر ہے، لکا ٻیٹھیں، ٻاہروں آ بھائی، ہوا شوا لوا موسم دی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے صاحب؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ݙیسو حال، کیویں بھوں شوں ݙیندے پیو؟ کیا ریٹ شیٹ بݨی پئے بھوں دا؟ اللہ مالک۔ اچھا۔ ساکوں کیا ریٹ لا ݙیسو بھوں؟ مالک آپ آوے تاں ولا پتہ لڳے۔ اچھا، تساں حالی ملازم ٻیٹھو؟ جی۔ مالک کیݙے ڳیا ودے؟ مالک دی شہر والے پاسے چاہ شاہ پیوݨ ڳیا۔ کیا ناں ہے مالک دا؟ پتہ نہیں، اساں اڄ آئے۔ اچھا، اڄ آئے ٻیٹھو نندر اچ؟ جی ہاں۔ مالک دا تہاکوں پتہ کائنی تے تساں آئے کیا کرݨ ٻیٹھو؟ ٹال بند کر تے ونڄ گھر ونڄ سمو۔ ہاں سئیں۔ اساں آئے ٻیٹھوں، ساکوں کیویں ݙیسو ولا؟ ݙسو، اساں ولا کیݙے ونڄوں؟ مالک آ ونڄن سئیں۔ کیا ٹائم گھمسن مالک؟ اے پتہ نہیں۔ نمبر شمبر ہے، رابطہ کروں کوئی انہاں نال؟ نمبر اساں ہݨ آئے ہوں سئیں، ہݨ۔ اچھا۔ نمبر ہی۔ وݙے مالک ہن جیڑھے تہاکوں نمبر ہی نہیں ݙیندے، نہ کشے تہاکوں ݙسیندے ہن۔ تہاکوں ساݙا ناں کہیں ݙسیا؟ ݙے گھنو، تہاݙی مرضی ہے، چلو آ ویندن ولا ساݙے نال ڳالھ کرویسو۔ جی۔ چلو ٹھیک ہے۔ کال آ ڳئی انہیں دی؟ اچھا۔ ݙیو حال ساجی صاحب، ٹھیک ہو؟ فٹ ودو ساجی، ݙوئے ݙیو حال سئیں پنچر والے۔ کیویں حال ہن تہاݙے گودے؟ اڄ روزہ کیویں گزرے وے؟ ہاں؟ فٹ گزرے گودا؟ ݙیو حال کوئی۔ پچ شچ لاتے وے کہ نہ اڄ؟ لاتے وے؟ جی، جی۔ لڳدا ہے لوکیں دے پچ کریندے ٻیٹھو، ہاں۔ ہاں سئیں۔ پچ کریندے ٻیٹھو لڳدے، ہاں۔ آپے تھی ویندن۔ ہاں، ہاں۔ سبحان اللہ، توں پچ آپے تھی ویندن، ہاں۔ تہاݙی ڳالھ ہے پچھے۔ مارا صرف اپݨی ہوا گڈ تے ولا انہاں کوں پا ݙینو۔ ٻیا گودا سئیں۔ ٹھیک ہو سئیں، ٻیٹھو۔ اتے تاں تھوڑا جو کر ٻہو سئیں۔ اڄ روزہ وے سئیں؟ اڄ روزہ وے؟ چوکھے روزے رکھی پئے گودا سئیں؟ 10۔ اڄ 11واں روزہ نہیں؟ اچھا، 10واں روزہ ہے۔ اچھا، اچھا۔ ہݨ کھل پئے نہیں گودے، ہاں؟ آ گودے کھل پئے۔ ماشاءاللہ سئیں، کلیاں گودا سامان کھمسے ہی ہو۔ کھاوسو ساجی گودا۔ اللہ اکبر۔ پچھے اساں ٻیا اپݨی ٻی منگواؤں۔ ماتا، ہی سنگو شاہی مک ویندی ہے رات دی چڳدی، ہاں، جیب وچ پئی ویندی ہے چڳݨ واسطے، ہاں۔ ڳالھ ہے بابا، گودے دی ڳالھ ہے اڄ کل۔ گودا سئیں ساݙا اڄ روزہ رکھی پئے، ماشاءاللہ 10واں روزہ ہے۔ تے اڄ میں ماشاءاللہ فروٹ شروٹ منگوائی پئے۔ تے آہدے اڄ میں کلیاں کھمساں، تساں نہ ونڄو۔ پتہ نہیں اڄ شاید ہوا ڳئے نکھتی ہے ڈھیر ساری۔ اے پتہ کائنی ہے نا۔ ایویں نا ملک صاحب۔ توں ݙے حال ملک صاحب، فٹ ودی نا؟ طبیعت سدھا ٹھیک ہے نا؟ کیویں ݙینہہ گزریا؟ چنڳا گزریا کائنا؟ اچھا، ولا پارک تے ڄلدے پیوں اڄ؟ ہاں، پارک تے ڄلسوں، تیکوں چکر شکر لویسوں، ٹریسوں پھریسوں، ہاں، ماحول ݙکھیسوں راجن پور دا، ہاں۔ توں راجن پور دا ماحول تیکوں ݙکھاؤں، ولا توں سمجھ تے ساکوں۔ ہاں، باقی آکھسوں ولا تیݙا یوٹیوب چینل ہے، ایویں توں کائنا منیسیں ساکوں، ہاں۔ ایویں دا گودا سئیں۔ ناراض تھئے ٻیٹھو کیا اڄ سئیں؟ آیا۔ میں کہ متاں سئیں ناراض تھئے، وال چٹے تھئے ٻیٹھے نا سئیں او۔ وال چٹے تھی ڳئے نا، نا سئیں۔ ہاں؟ ٻڈھیپے آ ڳئے، گودے دی ہݨ شادی دا سوچے نوں، وال چٹے تھی ڳئے۔ ہاں، او ݙے، فل چٹے بگے چپ تھی ڳئے۔ اللہ معاف کرے، توبہ جائے۔ گودا میں ݙے ہݨ میری شادی کرو، نہ ویندا وی چٹا سر تھی ڳئے وی۔ ݙیو حال، اڄ چوکھے ختم ݙے آئے ہو سر؟ ہاں جی، ماشاءاللہ، ڈھیر سارے ختم ݙے، روزے وݙے ختم ݙے آئے ہو۔ ہاں جی۔ چوکھے ڳئے اڄ، کتنا روزہ ہے اڄ؟ اڄ جی ساکوں نواں روزہ ہے جی۔ نہ کر یار، 10واں روزہ تے تہاکوں نواں روزہ ہے؟ ہک روزہ چک ڳئے، مجبوری، بیمار تھی ڳیوں۔ اچھا، اچھا، مجبوری۔ کم کرݨے پیا سی نا اصل۔ اچھا، او والا ختم ہک چک ڳئے۔ ختم ہک چک ڳئے جی، اچھا، مجبوری ہے۔ تساں ݙیو حال سئیں۔ استاد تیرا تاں یکے رکھی پئے، ہک کن سی چکایا۔ الحمدللہ، یکے رکھی پئے۔ سبحان اللہ۔ جی، جی، جی۔ تساں ہک چکا ݙتے وے، ختم سارے تہاݙا چک ڳئے، واہ یار۔ یار، سارے بھائی ہن، دوست، بھرا ہن، سوتر ہن، جنہاں دا ہک روزہ چک ڳئے، مڑ والا ختم ہک توں سڄا ڳئے۔ سڄا نہ تاں روزہ رکھی ڳیا۔ جلے سڄا ڳئے نے۔ ماشاءاللہ، تساں وی سنگت رکھیا کرو روزے، روزے ثواب ہن رکھݨ۔ ہاں، ایہو نیک مہینہ تاں ہے، ایہو آخری مہینہ ہے، چلو روزے بندہ رکھ گھندے۔ ماشاءاللہ، نواں تازہ ہی تھی ویندے، سبحان اللہ، اللہ اللہ کر ویندے، ذکر تسبیح، عبادت ہوݨی چاہیے واقعی۔ تے اڄ اساں اپݨی چینج کیتی ہے دکان، مرغی دا پھٹا شٹا۔ تے اے ݙیکھو ماشاءاللہ سسٹم بݨدے ودوں۔ تے اے جگن خان دی مارکیٹ ہے، عاقل پور روڈ، دبئی کالونی، جگن خان مارکیٹ، خلیل آباد۔ ایویں نا سئیں؟ خلیل آباد، عاقل پور روڈ، جگن خان مارکیٹ، ہاں۔ تے اے ݙیکھو سئیں، اساں ہی ٹائم کھڑوں تے 8 the time تھی ڳیا، اساں رات دا جگن خان دی مارکیٹ تے کھڑوں تے۔ اے جوان ساݙا ڈرائیور صاحب موٹر سائیکل کوں جھلی کھڑن، متاں کوئی کھس تے بھڄ ونڄے۔ ایویں نا ڈرائیور صاحب؟ ایویں ڳالھ ہے ڈرائیور صاحب؟ ݙیسو حال ڈرائیور صاحب، کیویں حال ہن تہاݙے؟ روزے رکھی پیو ڈرائیور صاحب؟ کتنا روزہ ہے سر؟ نواں۔ جی جی۔ تے کوئی ہے ختم تے کائنا سڄا نے؟ نہ کر یار، پچھے اساں کنے آیا ڳیا کر یار، ساکوں ختم ݙے ݙتا کر۔ چلو ٹھیک ہے، ٻیڑے آویسو۔ اڄ کیوں کائنی ویسی ختم تے؟ اڄ بھل ڳیو۔ اے ݙیکھو ماشاءاللہ، بھوں دی ٹرالی لݙی ویندی ہے کٹے دی۔ تے اے اساں اپݨا پھٹا شٹا مرغی دا سیٹ کریندے پیوں۔ اوکے کر تے اپݨا ویندے پیوں گھر ہݨ۔ ایویں نا سوتر؟ ݙیسو حال، فٹ ہو؟ طبیعت سدھا ٹھیک ہن؟ ماحول کیویں گزردا پئے؟ ݙینہہ چنڳا بھلا گزردا پئے؟ اچھا۔ ہاں، تراویاں پڑھسوں انشاءاللہ۔ تراویاں پڑھ تے۔ ہاں۔